سمورا دوست، ڪاس ڪنري ادبي سٿ جا سمورا دوست جس لهن جن هن شاندار محفل جو اهتمام ڪيو آهي ۽ يقينن ته ڪنري عمرڪوٽ جو اهم شهر آهي ۽ ان ۾ ادبي ايڪٽيوٽيز نه ٿيڻ جو سبب آئون هنن پنهنجي دوست جيڪي چانڊيا برادري جا هڪڙا ته لاتعداد شاعر آهن پر سڀ سهڻا شاعر آهن انهن کي آئون سڀ کان وڏو ذميوار سمجهان ٿو ۽ تنبيهه ڪيان ٿو ته ان تي ٿورو سوچيو ۽ ايڪٽيوٽيز ادبي هن شهر ۾ ٿيڻ کپن. ماڻهو مٽي جا آهن. مهڪار ٿي سگهن ٿا. ماڻهو مٽي جا آهن، مهڪار ٿي سگهن ٿا. هڪٻئي ۾ پوکجڻ سان گلزار ٿي سگهن ٿا. ماڻهو مٽي جا آهن، مهڪار ٿي سگهن ٿا. هڪٻئي ۾ پوکجڻ سان گلزار ٿي سگهن ٿا. دوري درياء آهي، پل ٿي نه ٿا سگهن. دوري درياء آهي، پل ٿي نه ٿا سگهن. ماڻهو ملڻ جي آڏو ديوار ٿي سگهن ٿا. ديوار ٿي سگهن ٿا. دوري درياء آهي، پل ٿي نه ٿا سگهن. ماڻهو ملڻ جي آڏو ديوار ٿي سگهن ٿا. ٻانهون ڊگهيرجڻ سان طوفان ٿانئيڪو ٿيو. ٻانهون ڊگهيرجڻ سان طوفان ٿانئيڪو ٿيو. هاڻي بدن جا ٻيڙا بي پار ٿي سگهن ٿا. هڪ شخص کان جدا ٿي محسوس ٿيو شهر جون. هڪ شخص کان جدا ٿي محسوس ٿيو شهر جون. خنجر اکيون ۽ لهجا تلوار ٿي سگهن ٿا. ماڻهو مٽي جا آهن. ۽ هڪڙو نظم پڙهي آئون پنهنجي جاء وٺندس يقينن شاعر وڌيڪ آهن ته سڀني کي ٽائيم ملڻ کپي. اڃ آهي جا نپوڙي ٿي رڳن کي. اڃ آهي جا نپوڙي ٿي رڳن کي. اڃ جو ڪو حل آهي؟ اڃ آهي جا نپوڙي ٿي رڳن کي. اڃ جو ڪو حل آهي؟ آئون آدم مون تي اوگهڙ کي ڍڪڻ جو فرض آ علام ٿيو. آئون آدم مون تي اوگهڙ کي ڍڪڻ جو فرض آ علام ٿيو. مون تي ڪيئي دين آيا عشق به انعام ٿيو. مون کي منهنجي آستيء لئه نانگ تحفي ۾ مليا. زندگيء لئه هڪ سفر ۽ سانگ تحفي ۾ مليا. هونء ته ڪيئي نعمتون پر. هونء ته ڪيئي نعمتون پر. پيٽ آ دوزخ جيان، بک منهنجا نسل کاڌا، بک منهنجي پاسراٽين کي ملائڻ ٿي گهري، بک جو ڪو حل آهي؟ بک منهنجي پاسراٽين کي ملائڻ ٿي گهري، بک جو ڪو حل آهي؟ احمد سائين، مون ڪيئي راتيون سمندر تي سمهي، مون ڪيئي راتيون سمندر تي سمهي، هن تاري کي هتان هيڏانهن ڪيو، تو نهاريو جنهن گهڙي ۾ جنهن طرف، مون ته ڪعبي کي فقط اوڏانهن ڪيو. چار ملڪن جون مٽيون مون سرحدون. چار ملڪن جون مٽيون مون سرحدون، پيار پنجين ديس تائين ساڻ هو. تون پتايا بيچ تي بيٺي هئين، توکي اوگهڙ جو ڍڪيل پهراڻ هو. چار ملڪن جون مٽيون مون سرحدون، پيار پنجين ديس تائين ساڻ هو. تون پتايا بيچ تي بيٺي هئين، توکي اوگهڙ جو ڍڪيل پهراڻ هو. مون ته پنهنجي ارتقا کي ان گهڙي جي آئيني ۾ ائين ڏٺو، تون ئي منهنجي ڪک مان نڪري اچي منهنجي بستر تي ٿئين آراسته. تو ئي مون ۾ باهه ٻاري، باهه جو ڪو حل آهي؟ اڃ آهي جا نپوڙي ٿي رڳن کي، اڃ جو ڪو حل آهي؟ ڄاڻ مون کي، آئون ئي هابيل آهيان. ڄاڻ مون کي، آئون ئي هابيل آهيان. آئون پنهنجي نسل جو مقتول پهريون، مون ئي تنهنجي سونهن ڪارڻ سر ڏنو. ڄاڻ مون کي، آئون ئي هابيل آهيان، آئون پنهنجي نسل جو مقتول پهريون، مون ئي تنهنجي سونهن خاطر سر ڏنو، مان مرڻ کان پوء ٻيهر جي اٿيس، مون ئي تنهنجي شاهديء لئه چونڊ ڪئي، ۽ جڏهن انجيل جي هڪ داستان ۾، تو جڏهن انجيل جي هڪ داستان ۾ سامري ٿي کوهه تان پاڻي ڀريو، مون ئي توکي ٻڪ آڇيا، آئون ئي سيراب ٿيس. مون ئي تنهنجي سونهن ڪارڻ نسل انسان ۾ بغاوت تا ڀري. مون ئي تنهنجي سونهن ڪارڻ نسل انسان ۾ بغاوت تا ڀري. هاڻ مان قابيل آهيان، حسن خاطر جنگ وڙهندس. جنگ جو ڪو حل آهي؟ اڃ آهي، جا نپوڙي ٿي رڳن.